ایک تو وہ ہیں کہ جن کا متمعی نظر ہی دنیا بن گیا وہ اللہ کے گھر کے سامنے کھڑے ہو کر کے بھی دنیا ہی طلب کر رہے ہیں اور اقبال نے کہا تھا نا کہ تو ہی چند کلیوں پر کنات کر گیا ورنہ گلشن میں علاج تنگیے داما کیا. یعنی وہاں جا کر کے بھی تو دنیا ہی مانگی وہاں جا کر کے بھی تم نے یہی طلب کیا ایک تو وہ کہ جنہوں نے دنیا ہی طلب کی اور آخر طلب نہیں اور دوسرے وہ ہیں کہ جنہوں نے کہا کہ ہمیں دنیا نہیں چاہیے ہمیں آخرت ہی چاہیے تو یہ توازن خراب ہو گیا دنیا کی نعمتیں بھی اللہ نے انسانوں کے لیے بنائی تو دنیا کی نعمتوں کو ترک نہیں کریں حضور علیہ السلام والسلام کے ایک صحابی ہیں تو حضور علیہ السلام نے دیکھا کہ وہ سخت کمزور ہیں تو آقا نے فرمایا کہ تم اتنے کمزور ہو کیا ہوا تم نے اللہ سے کوئی دعا تو نہیں کی تھی جی حضور میں نے اللہ سے دعا کی تھی کی کہ اللہ آخرت کے حصے کے دکھ بھی دنیا میں دے دے اور میری آخرت صاف ہو جائے تو شاید میری دعا قبول ہو گئی اور بہت مصیبتیں تکلیفیں آلام مصائب انہوں نے مجھے توڑ کے رکھ دی اور میری وہ حالت جو آپ کے سامنے ہے شاید اس وجہ سے ہے دعا کی قبولیت کا نتیجہ ہے تو بظاہر تو بڑی اچھی بات لگ رہی ہے کہ آخرت صاف کر لی دنیا میں ہی بھگت کے چلے جائیں لیکن اللہ کے محبوب نے اس صحابی کی اس بات پر اس کو داد نہیں دی نہ تحسین فرمائی بلکہ اصلاح فرماتے ہوئے کہا کہ تم نے یہ کیوں کہا کہ آخرت کے حصے کے دکھ بھی دنیا پہ آ جائیں تو نے یہ کیوں نہیں کہا ربنا نہ آتے نا فت دنیا حسن اللہ دنیا میں بھی خیر کر دے آخرت میں بھی خیر دے. تو یہاں ظلیل ہونے کے لیے تھوڑا آئے ہیں. یہاں بھی ہمیں عزت ملے عزت تو اللہ کے لیے ہے، اس کے رسول کے لیے اور اہل ایمان کے لیے تو یہاں ایک آسودہ خوشگوار زندگی گزرے لیکن آسودگی اور عیاشی میں فرق ہے آسودگی کے اندر اور آوارگی کے اندر فرق ہے اگر ہم نے آسودگی اور آوارگی کے اندر فرق نہ کیا تو یہاں بھی توازن بگڑ جائے گا اس لیے ہمیں حسنات دنیا تو ہسنت دنیا کون سی ہوگی دنیا کی وہ آسودگیاں جو شریعت کے دائرے میں ہمیں حاصل ہوگی اور تجاوز جس میں نہیں ہوتا تو وہ ہم اللہ سے طلب کریں اور اللہ کے محبوب کا یہ طریقہ تھا کہ دو چیزوں کے اندر جو ایسر تھی یعنی آسان تھی اس کو اختیار فرمانے دین کو حضور نے مشکل والدہ کی بدعا کیا اولاد کو لگتی ہے ہم والدہ کو خرچہ دیتے ہیں اس کے با... باوجود والدہ دعائیں دیتی ہیں خوش نہیں ہوتی اور یہ بھی کہتی ہیں کہ جس بیٹے نے مجھے خرچہ نہیں دیا اس کو دعا دوں گی اس کا کیا حل ہے کیا والدہ کی بدعا لگے گی قاری شاہد لودھنا سے بعض مائیں بڑی زیادتی کرتی ہیں بات بات پہ بد دعائیں دیتی ہیں تو ہم یعنی ہم بھی اسی سوسائٹی میں پیدا ہوئے ہیں ہم نے بھی ایسے حالات دیکھیں تو ماں کا بہت بڑا حق ہے آپ کوشش کریں ماں کو راضی کرنے کی اگر وہ اپنے حق سے زیادہ مانگتی ہیں تو بھی دیں کیونکہ ان کے احسانات بہرحال زیادہ ہیں پوری کوشش کریں ماں کی بددعا سے بچنے کی پھر بھی دیتی ہیں تو اللہ سے امید ہے کہ انشاءاللہ اس بددعا کا آپ پہ اثر نہیں ہوگا باقی جو مائیں اولاد کو بلا وجہ بددعائیں دیتی ہیں تو ان کے لیے بھی حدیث میں وعید ہے آپ نے فرمایا عورتیں جہنم میں جائیں گی اس کی ایک بہت بڑی وجہ کیا ہے تخصر یعنی کثرت سے جائیں گی جہنم میں اس کی وجہ ہے کہ وہ لان تان زیادہ کرتی ہیں بد دعائیں بات بات پہ دیتی ہیں تو یہ چیز ماں کے لیے بھی خطرناک ہے کہ وہ چھوٹی چھوٹی باتوں پہ اولاد کو بدوائیں دینا شروع کر دے اس کا اللہ ماں سے بھی حساب لے گا خیال کے لیے হলো বিয়ে করার জন্য বউ পাবেন না আরে বউ পাওয়া তো পরের কথা নিজের মা বাপের কাছেও বিল পাবেন না মা বাবু দেখবেন খুশি না বলবে যে কি একটা ছেলে আমার কি যে চাকরি করে জামাটাও পাল্টাতে পারে কি যে চাকরি করে বাড়িটাও করতে পারে নাই কি যে চাকরি করে কিছুই করতে পারে নাই বাপ মাও বলবে এলাকাবাসীও বলবে এবং শুধু এটুকু বললে হয়তো এক একটা আলপিন দিয়ে খোঁচা দিয়ে বলবে কি জানেন এই যে অমুকের ছেলে এক লগে চাকরি করছে কত কিছু করে ফেলছে হ্যাঁ বাড়ি দোতলা জায়গা তিনতলা করে ফেলছে শহরে জমি রাখছে দোকান রাখছে কত কিছু করছে মাসাল্লাহ কি সুন্দর চকচকা গায়ে করে চলে আসে আর আমার ছেলেটা কি যে করে আল্লাহ জানে আছে না নাই ওই চাচা দেখবেন অনেক সময় সামনের কাতারে মুসল্লি তজবি ঠকাইস ঠকিস না ঠকাইস ঠকিস না তসবির উনি হয়তো সুবাহ সুবাহ পড়ে কিন্তু আচরণ বলতেছে সুবাহান ঠকাইস মানুষকে ঠকাইস নিজে ঠকিস না এই টাইপের তসবি আলা মানুষ আছে না নাই ভাই রামাত আজকের মাহফিল থেকে যুবকরা একটু ওয়াদা করেন যে সৎ উপার্জন করব হালাল উপার্জন করব ইনশাআল্লাহ যন্ত্রণা শুরু হয়ে গেলে একটু যন্ত্রণা শুরু হয়ে গেলে আগে পা থেকে শুরু হয়ে আস্তে আস্তে গলার দিকে আসে হাদিসে যেমনটা এসেছে সূরা ওয়াকিয়ার মধ্যেও আছে যে পায়ের দিক থেকে যন্ত্রণা শুরু হয়ে আস্তে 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 এই গলার দিকে আসে এবং আত্মাটা গলার এখানে যখন চলে আসে এখান থেকে মালাকুল মত আত্মাটাকে নিয়ে চলে যায় এবং চোখ দিয়ে তাকিয়ে থাকে মানুষ রুহটা চলে গেলে মানুষ চোখ দিয়ে তাকিয়ে থাকে দেখবেন এই কারণে মৃত ব্যক্তি তাকিয়ে থাকে চোখ খোলা থাকে এবং তখন আসমান থেকে সিঁড়ি নামিয়ে দেওয়া হয় ওই সিঁড়িতে করে আত্মা চলে যাচ্ছে ও তাকিয়ে দেখে যে আত্মা চলে যাচ্ছে এবং মানুষ মারা যাওয়ার পরে চোখ জীবিত থাকে অনেকক্ষণ মেডিকেল সায়েন্স যারা পড়েছে তাদেরকে জিজ্ঞাসা করবে মানুষ ডেড হয়ে গেলেও চোখ দেখবেন আরো কিছু আরো কয়েক ঘন্টা আর আরো নির্দিষ্ট একটা সময় পর্যন্ত চোখটা কিন্তু জীবিত থাকে এই জন্য চোখ বন্ধ করে দিতে হয় যাই হোক যেটা বলছিলাম যে মৌতের যন্ত্রণা শুরু হয়ে গেলে তবা করে লাভ নাই তবা